اوچتو ڇير جو هلڪو ڇمڪو ٿيو، ڄڻ ڪنهن سياڻي جي سوچ ۾ سوجهرو آيو، ڄڻ ڪنهن ڪويء جي دل ۾ ڪويتا ڪر موڙيا، ڄڻ ڪنهن سنگتراش جي دل ۾ مورتي لٿي. جڏهن به هن جي دل ۾ ڪا نئين مورتي لهندي هئي ته هن جي ساري وجود ۾ ائين ئي ڇير جي هلڪي ڇمڪار ٿيندي هئي ۽ هو بيچين ٿي ويندو هو. هن جي بيچيني ان عورت جي بيچينيء جهڙي هوندي هئي، جنهن جي نئين نڪوري سپي ٻوٽيل چپ پٽي مينهن ڦڙي جهٽي ان موتي بنائڻ لاء آتي هوندي آهي. شايد ڪنهن گرڀوتي عورت جي پهرين سورن جي لئي به اها ئي هوندي. هو تيڇي ۽ ڇيڻي کڻڻ لاء اٿيو ته سامهون در وٽ سنڌوء کي بيٺل ڏٺائين. ڇا اها واقعي سنڌو هئي يا هن جو سپنو سنڌوء جو روپ اختيار ڪري هن جي سامهون بيٺو هو. ڇير جو وري هلڪو ڇمڪو ٿيو ۽ ڇير جي آواز کان به وڌيڪ مٺڙو آواز اڀريو، بت تراش، مان ٻڌو آهي ته تو منهنجي اهڙي ته سهڻي مورتي ٺاهي آهي، جو ماڻهو ڏيساورن کان اها مورتي ڏسڻ ايندا آهن. اڄ مان به اها مورتي ڏسڻ آئي آهيان. سارنگ ان کي ڪو جواب نه ڏنو، رڳو ماٺ ڪري هن کي ڏسندو رهيو. ائين اچرج وچان ڇو ٿو ڏسين؟ ڏسان ٿو ته تون سپنو آهين يا ساڀيان؟ مان سپنو نه پر ساڀيان آهيان. اهڙي ساڀيان جيڪا سپني کان وڌيڪ سندر آهي. بتراش، مان پنهنجي مورتي ڏسڻ آئي آهيان. ڇا تون مون کي منهنجي مورتي ڏيکاريندين؟ سنڌو جي سوال جي جواب ۾ سارنگ مورتيء تان ڪپڙو لاٿو. سنڌوء جون اکيون مورتيء ۾ کپي ويون. بتراش، ڇا مان اهڙي سندر آهيان جهڙي هيء مورتي سندر آهي؟ سنڌو ديوي، تنهنجي سندرتا جا سوين روپ آهن. هيء مورتي ته تنهنجي سونهن جو رڳو هڪڙو روپ آهي. پر مون ته ڪڏهن به آرسيء ۾ پنهنجو ههڙو سندر روپ نه ڏٺو آهي. ان ڪري جو ڪڏهن به منهنجي اکين سان پنهنجو پاڻ کي نه ڏٺو آهي. پوء چئبو ته سونهن مون ۾ ڪانهي پر تنهنجي اکين ۾ آهي. آرسيون سڀ ڪوڙيون ٿينديون آهن. سچي آرسي صرف بت تراش جي دل ٿيندي آهي، جنهن ۾ پوندڙ اولڙو پٿر ۾ پيهي سندر روپ وٺندو آهي. پر مان ته بت تراش جي دل جي آرسيء ۾ پنهنجي صورت ڏسي نه ٿي سگهان. تون هن مورتيء ۾ پنهنجي صورت ڏسي سگهين ٿي جو مورتين ۾ ئي بت تراش جي دل ڌڙڪندي آهي. مورتي چوي ٿي ته مان توکان وڌيڪ سندر آهيان ۽ اها سندرتا مون کي بت تراش جي هٿن ڏني آهي. تون چئينس ته بت تراش جي هٿن کي اها سونهن مون ڏني آهي ۽ مان توکان وڌيڪ سندر آهيان. توکي ڏسڻ کان اڳ به مان مورتيون ٺاهيندو هيس. ماڻڪ منهنجي مورتين کي ڏسي منهن ڦيري ڇڏيندو هو. هڪ ڀيري ته منهنجي مورتي ڀڃي ڇڏيائين. مون کي پڪ ٿي وئي ته مون ۾ ڏات ڪانهي پر ان رات توکي نچندو ڏٺم ته چت ۾ ڪيئي مورتيون چرڻ لڳيون ۽ گهر اچي تنهنجي هيء مورتي ٺاهيم. سنڌو ديوي، تنهنجي سونهن ئي منهنجي ڏات آهي، جنهن منهنجي اونداهي اندر ۾ سوجهرو ڪيو آهي. سنڌو اکيون کڻي سارنگ ڏانهن نهاريو، سارنگ ڪهڙو نه سهڻو هو، جهڙو سندس اندر سهڻو هو، جهڙا سندس هٿ سهڻا هئا، جهڙيون سندس ڳالهيون سهڻيون هيون، اهڙو ئي هو پاڻ سهڻو هو. سنڌو ديوي، مان تنهنجي سندرتا جي هر روپ کي هنن آڱرين سان مورتيء جي صورت ڏيندس ۽ تنهنجي سندرتا کي امر بڻائيندس. ماڻهو توکي ديوي ڪري پوڄيندا. سهاڳڻيون تنهنجي مورتيء کي کير ۾ ڌوئي پيئنديون ته جيئن هنن جي ڪک مان به اهڙي ئي سندرتا جنم وٺي. هاري تنهنجي مورتيء کي ٻنين ۾ رکندا ته جيئن سندن ٻنيون به تنهنجي جوڀن جهڙيون جوڀنڪ ٿين ۽ جڏهن به سنڌو ڪروڌ ۾ اچي ٻوڏيون ڪندو ته ماڻهو تنهنجي مورتيء کي سنڌوء جي سير ۾ وجهندا ۽ سنڌو تنهنجي سونهن ڏسي سانت ٿي ويندو. سارنگ ڳالهائي رهيو هو ۽ سنڌو يڪٽڪ هن کي ڏسي رهي هئي. هن جي کليل پيشانيء تي وکريل وارن کي، هن جي انهن ڪارين گهرين اکين کي جن ۾ سندس ئي صورت جرڪي رهي هئي. انهن اکين ۾ ئي اها سندرتا هئي جنهن سارنگ کي هن کي ڏٺو هو ۽ ان سندرتا کي پٿر ۾ اوتي هن کان به وڌيڪ سندر مورتي گهڙي هئي ۽ هن کي امر بڻايو هو. اڄ هوء ماهه پوڄارڻ هئي. پر سڀاڻي هوء ماهه پوڄاريء جي سڏ لاء سڪندي، ويري وقت هن کي ساري سونهن ۽ سارو جوڀن کسي وٺندو ۽ هوء مٽيء ۾ ملي مٽي ٿي ويندي. ڪو به هن کي ياد نه ڪندو. سڀ ڪجهه ختم ٿي ويندو. پر هن مورتيء کي ڪير به ختم ڪري نه سگهندو. ڪير به هن جي سندرتا کسي نه سگهندو. هن جي سونهن هن مورتيء جي روپ ۾ وقت ۽ موت کي به جيتيو هو. ماڻهو هميشه هن جي پوڄا ڪندا. بت تراش هن کي ڪيڏو نه مان ڏنو هو. هن سارنگ جي اکين ۾ نهاريو. سارنگ جون اکيون هن جي اکين جي درين مان هن جي دل ۾ لهنديون ٿي ويون. مان سنگ تراش آهيان ۽ تون منهنجي ڏات آهين. تنهنجي ۽ منهنجي ميلاپ مان ئي سونهن جنم وٺندي ۽ امر ٿيندي. هن ڌرتيء تي ڏاڍي بدصورتي آهي. بدصورتي ماڻهن جي روحن ۾ پيهي وئي آهي. اچ ته ماڻهن کي هڪ نئين سونهن ۽ نئين سندرتا سان آشنا ڪريون. ماڻهپي جي سونهن، انساني ڀائپي جي سندرتا، ماڻهوء جي ماڻهوء سان هڪ جهڙائيء جي سونهن. ماڻهن کي سونهن جا نوان آدرش ڏيون ته جيئن هو هن ڌرتيء تان بدصورتيء کي مٽائي ڇڏين، پنهنجي روحن مان بدصورتيء کي ڪوري ڪڍن. سنڌوء سارنگ جي اکين ۾ نهاريو ۽ هن کي سارنگ جي اکين ۾ اهڙي سونهن نظر آئي جنهن سان ساري سنڌ ٿي جرڪي، ساري ڌرتي ٿي جرڪي ۽ انسان جو آئيندو ٿي جرڪيو. اوچتو گهنڊ وڳو ناد وڄڻ لڳا ۽ سنڌوء کي ياد آيو ته پوڄا جو وقت ٿي ويو آهي. هن سارنگ کان موڪلايو ۽ پنهنجي محل ڏانهن موٽي آئي. آسمان تي ڪارا ڪڪر ڇانيل هئا. رکي رکي وڄ ٿي چمڪي ۽ اونداهيء جو سينو چيري ٿي ڇڏيائين. ڪڪر پاڏن وانگر ٿي رنڀيا. سنڌو پنهنجي محل ۾ ويٺي هئي. هن جي اندر ۾ عجيب آنڌ مانڌ هئي. ور ور ڪري سارنگ جي صورت سندس دل تي تري ٿي آئي. کليل پيشانيء تي وکريل وار ۽ ڪاريون گهريون اکيون، جيڪي هن جي اکين جون چانئٺون اورانگهي هن جي دل جا دروازا کڙڪائي رهيون هيون. هن جي دل جي مندر ۾ مهاپوڄاريء جي مورتي پئي هئي ۽ هوء گوڏا کوڙي، ڪنڌ نوائي، اکيون بند ڪري، ٻانهون ٻڌي مهاپوڄاريء جي مورتيء جي پوڄا ڪري رهي هئي. پر سارنگ پنهنجي تيشيء سان هن جي دل جا دروازا کڙڪائي رهيو هو. اوچتو دروازن جا طاق پٽجي ويا. مهاپوڄاريء جي مورتي اونڌي منهن اچي پٽ تي ڪري. هن ڇرڪي سامهون نهاريو. سامهون سارنگ بيٺو هو. هن جي چپن تي مرڪ هئي ۽ هو آهستي آهستي هن ڏانهن وڌي رهيو هو. ويجهو اچي سارنگ هن کي ٻانهن کان جهليو ۽ آهستي آهستي وٺي آڻي ان دڪاڻيء تي ويهاريو، جتي ٿوري اڳ مهاپوڄاريء جي مورتي رکي هئي. پوء هو گوڏا کوڙي ڪنڌ جهڪائي، هٿ ٻڌي هن جي پوڄا ڪرڻ لڳو. ڪڪرن ۾ گاج ٿي، سنڌوء کان ڇرڪ نڪري ويو. هوء ٽپ ڏئي اٿي، بت کي چادر ويڙهي، هوء وسندڙ مينهن ۾ سارنگ ڏانهن رواني ٿي. سارنگ پنهنجي گهر ۾ پٺيرو ويٺو مورتي گهڙي رهيو هو. پٿر مان آهستي آهستي نقش اڀري رهيا هئا. سنڌوء جي سندرتا پٿر مان ائين اڀري رهي هئي، جيئن چنڊ اونداهيء اولهه مان ڪني ڪڍندو آهي. ڇير جو ڇمڪو ٻڌي سارنگ پٺتي نهاريو. در جي چانئٺ وٽ سنڌو بيٺي هئي. مينهن ۾ هن جا ڪپڙا پسي هن جي بت کي چهٽي پيا هئا ۽ سندس انگ انگ اڀري آيو هو. ٻئي هڪ ٻئي کي ڏسندا رهيا. وري آسمان ۾ گاج ٿي ۽ ٻئي ڄڻ ننڊ مان سجاڳ ٿيا. سنڌو اڳتي وڌي ۽ چيائين، تو چيو هو نه ته مان تنهنجي ڏات آهيان. تنهنجي ۽ منهنجي ميلاپ سان سونهن جنم وٺندي ۽ امر ٿيندي. مان سونهن کي جنم ڏيڻ ۽ امر بنائڻ لاء تو وٽ آئي آهيان. مون کي پڪ هئي ته تون مون وٽ ايندينء، ڇاڪاڻ ته اسان ٻئي هڪ ٻئي جي پورائي آهيون. سارنگ هن کي سامهون ويهاريو ۽ هن جي جسم جي انگن ۾ ونگن کي پٿر مان اڀارڻ لڳو. هاڻي هر رات جو جڏهن شهر ۾ سانت ڇانئجي ويندي هئي، تڏهن سنڌو لوڪ کان لڪي سارنگ وٽ ايندي هئي ۽ سارنگ هن جون مورتيون ٺاهيندو هو. سنڌو هن جون اهي آڱريون چمندي هئي، جنهن مان روشني ڦٽندي هئي ۽ پٿر ۾ پيهي سنڌوء جي مورتي ٿي ويندي هئي. هڪڙي رات سنڌو سارنگ وٽان موٽي ۽ پنهنجي ڪمري جي چانئٺ مس ٽپي ته سامهون ويٺل پوڄاريء تي نظر پيس. هن جو ساهه ئي سڪي ويو. يڪدم گوڏا کوڙي، هٿ ٻڌي، ڪنڌ نوايائين. وڏي پوڄاريء جو گجندڙ آواز گونجيو، سنڌو، تون مون کي ڌوڪو ڏئي سگهين ٿي، پر ديوتائن کي ڌوڪو ڏئي نٿي سگهين. ديوتائن مون کي ٻڌايو آهي ته رات جو اونداهيء ۾ تون ڪيڏانهن ويندي آهين؟ تنهنجو هي هار سينگار ڪنهن لاء آهي ۽ تنهنجي انگ انگ کي جنهن کي صرف مها پوڄاريء کي ڇهڻ جو حق آهي، ڪنهن ڇهيو آهي؟ سائين مون ڪو پاپ نه ڪيو آهي. پاپ ڇا آهي ۽ پڃ ڇا آهي اهو مون کان ۽ ديوتائن کان سواء ڪوبه نه ٿو ڄاڻي. تو هڪڙي ڪين جهڙي بت تراش سان پيار ڪري مها پوڄاريء سان ويساهه گهاتي ۽ مها پوڄارڻ جهڙي رتبي جي گهٽتائي ڪئي آهي. سنڌوء پنهنجو جهڪيل ڪنڌ مٿي کنيو ۽ مها پوڄاريء جي اکين ۾ اکيون کپائيندي چيائين، سائين، جنهن کي اوهين ڪين جهڙو سنگتراش ٿا چئو، تنهن جو رتبو ديوتائن کان به مٿانهون آهي. هن جون آڱريون اهڙيون ڏياٽيون آهن، جن مان شڪتي ديوي روشني بڻجي ڦٽندي آهي. ديوتائن لاء اهڙا اکر اچاري تون ديوتائن جي ڪروڌ کي سڏي رهي آهين. جي اڄ کان پوء تون هن وٽ وئينء ته مان هن جي آڱرين جون ڏياٽيون اجهائي ڇڏيندس، جو اها ئي ديوتائن جي مرضي آهي. مان پوڄاري هليو ويو ۽ سنڌوء کي ٻرندڙ ٽانڊن تي اڇلائي ويو. ساري رات هوء ٽانڊن تي سڙندي ۽ پڄرندي رهي. ٻئي ڏينهن جڏهن سارنگ وٽ وڃڻ جي ويل ٿي ته مان پوڄاريء جا اکر ڪوٽ جون ڀتيون بڻجي هن جي اڳيان اڀا ٿي بيٺا. پر هن ويل ٽرڻ نه ڏني ۽ سڀئي ڪوٽ ڪيرائي سر جو سانگو لاهي سارنگ سان وڃي ملي. مان پوڄاريء سارنگ کي پاڻ وٽ سڏايو هو. سارنگ سوچيو ته الائجي ڇو مان پوڄاريء هن کي سڏايو هو. شايد مهاپوڄاريء کي هن ۽ سنڌوء جي پيار جي خبر پئجي وئي هئي. جي مهاپوڄاريء کي هنن جي پيار جي خبر پئجي وڃي ها ته ڪو وڏو قدم کڻي ها. سندن پيار تي پابندي وجهي ها. سنڌوء کي هن وٽ اچڻ کان روڪي ها. پر ڪير آهي جيڪو سدا وهندڙ مست الست سنڌوء کي وهندڙ کان روڪي سگهي؟ ڪير آهي جيڪو پيار ڪندڙ دل تي پابندي وجهي سگهي؟ جي مهاپوڄاريء کي سندن پيار جي خبر پئجي به وئي هئي ته ان جي هن کي ڪا پرواهه نه هئي. هن پيار ڪيو هو ۽ پيار پاپ نه آهي. پر شايد مهاپوڄارڻ سان پيار ڪرڻ پاپ آهي. سنڌو مهاپوڄارڻ نه هئي، پر هن جي ڏات هئي ۽ ڏات سان پيار ڪرڻ ڏوهه آهي ته پوء دنيا جا سڀ سنگتراش ڏوهاري آهن، جن پنهنجي ڏات سان پيار ڪري سونهن ۽ سوڀيا کي جنم ڏنو آهي. هو پنهنجي ڏات لاء جيئندو ۽ ڏات لاء ئي مرندو. هن پنهنجا وکريل وار سنواريا، ڇريل چادر بت تي ويڙهيائين ۽ مهاپوڄاريء جي محل ڏانهن روانو ٿيو. گوڏو کوڙي، ڪنڌ نوائي، هٿ ٻڌي هن مهاپوڄاريء کي پرنام چيو. مهاپوڄاريء ننهن کان وٺي چوٽيء تائين هن جو جائزو ورتو ۽ ڳنڀير آواز ۾ چيائين، بت تراش! اسان کي ان ڳالهه تي مان آهي ته تو جهڙو سنگتراش اسان جي شهر ۾ اچي رهيو آهي. تنهنجون مورتيون ڏسي ديوتا ڏاڍا سرها ٿيا آهن. اهو سڀ ديوتائن جو ئي ڏان آهي سائين! پر بت تراش! ڌرتي ماء جي سيني تي وڏو پاپ ٿيو آهي ۽ ڌرتيء ماء اسان تي ڏمر ڪيو آهي. سارنگ جهڪيل اکيون کڻي مهاپوڄاريء جي اکين ۾ نهاريو ۽ پڇيائين، ڪهڙو پاپ ٿيو آهي سائين؟ انسان جي دل ايتري ته ننڍي آهي جو ان ۾ ڌرتي ماء جي سيني ۾ سانڍيل راز سمائجي نٿا سگهن. ڪڏهن ڪڏهن انسان اهڙا ته پاپ ڪندو آهي، جو سندس پاپن جي رازن کي ڌرتي ماء به پنهنجي سيني ۾ سانڍي نه سگهندي آهي ۽ سندس دل ٻرندڙ جبل جي صورت ۾ ڦاٽي پوندي آهي. ان ڪري انساني پاپن جو راز صرف ڌرتي ماء ئي ڄاڻي ٿي. مون کي رڳو ايتري ڄاڻ ڏني وئي آهي ته هن شهر جي ڪن رهواسين وڏو پاپ ڪري ڌرتي ماء کي رنجايو آهي. هاڻي ڌرتي ماء اسان تي ڏمر ڪندي ۽ بت تراش، توکي شايد خبر ناهي ته جڏهن ڌرتي ماء ڏمر ڪندي آهي تڏهن سايون ٻنيون سڪي وينديون آهن، آتڻ اجڙي ويندا آهن، سنڌو اٿل کائيندو آهي ۽ گهر لڙهي ويندا آهن ۽ شهر کنڊر ٿي ويندا آهن. ڌرتي ماء جي ڏمر جي ڪري هي شهر ڇهه دفعا تباهه ٿيو آهي. هينئر اسين هن شهر کي تباهه ٿيڻ نه ڏينداسين. مان پوڄاري ماٺ ٿي ويو ۽ بيچينيء سان ڪمري ۾ اچ وڃ ڪرڻ لڳو. بت تراش! مون توکي ان لاء سڏايو آهي، جو تون وڏو بت تراش آهين. تنهنجون مورتيون ديوتائن کي به پسند آهن. تون ڌرتيء ماء جي اهڙي سندر مورتي ٺاهه، جنهن کي ڏسي هوء سرهي ٿئي. اسين سڀ شهر واسي مٿئين مهيني جي چنڊ رات ان مورتيء جي پوڄا ڪنداسين ۽ ٻل ڏئي رت سان سندس سيني تان پاپ جو داغ ڌوئينداسين. اوهان جو حڪم اکين تي سائين، هاڻي تون وڃي سگهين ٿو. سارنگ پهرن جا پهر ڌرتي ماء جي مورتيء بابت سوچيندو رهيو. هن جي اندر ۾ رڳو سنڌوء جي سونهن جي سهائي هئي. سنڌوء جي سونهن جا سوين روپ هئا، پر هن جو ڪهڙو روپ ڌرتيء جو روپ هو؟ اوچتو هن جي چت ۾ ڪاڪي سانوڻ جي ڌيء سڀاڳيء جو روپ اڀريو. هوء ٻار کي هنج ۾ ليٽائي کير پياري رهي هئي. سندس ارهه مان ٿڃ جي سير وهي ٻارڙي جي منهن تي پئي. ٻارڙي هونگڙي ڏني، ڳٽڪيو. ۽ پنهنجي پتڪڙن هٿن سان ماء جو ارهه جهلي کير پيئڻ لڳو. سارنگ جي ذهن ۾ به مورتيء هونگڙي ڏني. هو ٽپ ڏئي اٿيو ۽ تيڇي ۽ شيڻي کڻي مورتي ٺاهڻ لڳو. چانڊروڪي رات هئي. اڄ به سنڌوء جي ڪپر تي وڏي ميدان ۾ ماڻهو اچي مڙيا هئا، پر اڄ هنن جي منهن تي سرهائيء جي بدران ڊپ ۽ هراس ڇانيل هو. ڌرتي ماء هنن کي ڏمرجي وئي هئي ۽ هو کيس پرچائڻ لاء گڏ ٿيا هئا. سارنگ بت تراش سندس مورتي ٺاهي هئي ۽ هو ڌرتي ماء جي مورتيء لاء قرباني ڏيڻ لاء گڏ ٿيا هئا. پر مهاپوڄاري اڃا ڪونه آيو هو ۽ سڀئي آسائتيون اکيون کڻي سندس واٽ نهاري رهيا هئا. آخر جڏهن رات ڀني ته سنک وڳو ۽ مهاپوڄاري پوڄارڻ، پوڄارڻين ۽ داسين جي ٽولي سان ميدان ڏانهن اچڻ لڳو. اڳيان اڳيان پالڪيء تي ڌرتي ماء جي مورتي رکيل هئي، جنهن کي زر تان سان مڙهيل چادر سان زرتان سان مڙهيل چادر سان ڍڪيو ويو هو. پالڪيء جي پٺيان مها پوڄاري ۽ سنڌو هئا ۽ هنن جي پٺيان سارنگ ۽ ٻيا پوڄارا، پوڄارڻيون ۽ داسيون اچي رهيون هيون. مورتيء کي وچ ميدان تي رکي ان جي چوڌاري مشعلون ٻاريون ويون ۽ پوء مها پوڄاري اڳتي وڌيو ۽ مورتيء تان چادر لاٿائين. مها پوڄاريء جون اکيون مورتيء ۾ کپي ويون. هن جي سامهون سنڌو پنهنجي سموري سونهن سان نروار ٿي بيٺي هئي. هن سنڌوء جي سنڌ سنڌ جي سونهن کي اکين ۾ اوتيو هو، پر سنڌوء جي سونهن جا اڃا ڪي اهڙا روپ هئا، جيڪي هن جي اکين کان اوجهڙ رهيا هئا ۽ اڄ سنگتراش سارنگ هن جي سونهن جي انهن روپن کي اگهاڙو ڪري هن جي اکين اڳيان آندو هو. سنڌ جي ڌرتيء جهڙو ڀلارو بدن، ڪڻڪ جهڙو سون ورنو رنگ، ڪنول جهڙين ڪومل ۽ ڪنوارين ڇاتين مان سيرون ڪري وهندڙ ٿڃ جهڙي ڌرتيء جي ارهه مان وهندڙ سنڌو هن جي هنج ۾ ٻار هو، جيڪو ٿڃ پيئڻ لاء واجهائي رهيو هو ۽ هن جي منهن تي ممتا هئي. سنڌوء جي سونهن ڏسي مهاپوڄاريء جو ڪنڌ جهڪي ويو. ماڻهن به پنهنجا ڪنڌ جهڪايا. گهڻيء دير تائين مهاپوڄاري ڪنڌ جهڪائي آسماني اشلوڪ ڀڙڪندو رهيو. پوء هن جهڪيل ڪنڌ مٿي کنيو ۽ ماڻهن ڏانهن منهن ڪري وڏي واڪي چوڻ لڳو. موهن شهر جا رهواسيو! توهان مان ڪن ماڻهن پاپ ڪري ماء کي رنجايو آهي، پر ڌرتي ماء پنهنجي ههڙي سهڻي مورت ڏسي ڏاڍي سرهي ٿي آهي. هاڻي توهان جون سايون ٻنيون ڪڏهن نه سڪنديون، اوهان جا آتڻ ڪڏهن نه اجڙندا ۽ سنڌو ڪڏهن به ڪروڌ نه ڪندو. ايترو چئي مها پوڄاري ماٺ ٿي ويو. ماڻهن جا منهن خوشيء ۾ ٻهڪڻ لڳا ۽ سڀ ڌرتيء ماء جي وڏائي ڳائڻ لڳا ۽ سنگتراش سارنگ جي ساراهه ۾ نعرا هڻڻ لڳا، جنهن ڌرتيء ماء جي ههڙي سهڻي مورت ٺاهي رٺل ماء کي رجهايو هو. مها پوڄاريء سارنگ ڏانهن نهاريو. سارنگ جون اکيون سنڌوء ۾ کتل هيون. مها پوڄاريء ڪنڌ ڦيري سنڌوء ڏانهن نهاريو. سنڌوء سارنگ ڏانهن ٿي نهاريو ۽ سندس منهن مان سرهائيء ٻهه ٻهه ٿي ڪئي. مها پوڄاريء جي هيانء ۾ ڄڻ وڍ پوڻ لڳا. ڪروڌ جي ڪاريهر ڪر کڻي ڦوڪار ڏني. هن يڪدم هٿ مٿي کنيو. هٿ جي اشاري سان ماڻهن کي ماٺ ڪرايائين ۽ وڏي واڪي چوڻ لڳو. پر ڌرتي ماء جي پلئه تي اسان پاپ جو داغ لڳايو آهي، ان داغ کي ٻل ڏئي رت سان ڌوئڻو پوندو. ڌرتي ماء جيڪو ٻل گهرندي، سو اسين ڏيڻ لاء تيار آهيون. اسين تيار آهيون، اسين تيار آهيون. ماڻهن جي ميڙ مان آواز اچڻ لڳا. مها پوڄاري ماٺ ڪري آواز ٻڌندو رهيو ۽ پوء جڏهن ماڻهن ماٺ ڪئي ته هن چيو، ڌرتي ماء اوهان کي اوهان کان ڪو وڏو ٻل نٿي گهري، هوء صرف. هن پنهنجي ڳالهه اڌ ۾ ڇڏي ڏني ۽ چوڌاري ڪنڌ ڦيري ماڻهن جو جائزو وٺڻ لڳو. سڀ ماڻهو انتظار مان هن ڏانهن نهاري رهيا هئا. مها پوڄاري دانهن ڪئي، ڌرتي ماء اوهان کان اهي هٿ ٿي گهري، جن هٿن ڌرتي ماء جي ههڙي سهڻي مورتي ٺاهي آهي ته جيئن اهي هٿ ههڙي سهڻي مورتي وري ٻيهر ٺاهي نه سگهن. مها پوڄاريء جي ڳالهه ٻڌي ماڻهن کي ڄڻ کپر کائي ويو. اوچتو سنڌو دانهن ڪندي ميڙ مان ٻاهر نڪتي، اهو ڪوڙ آهي. نسورو ڪوڙ آهي. مها پوڄاري ان ڪري سارنگ جا هٿ وڍائڻ ٿو چاهي جو مون انهن هٿن سان پيار ڪيو آهي. موهن شهر جا رهواسيو! سارنگ جون آڱريون ڏياٽيون آهن. جن مان شڪتي ديوي روشني ۽ سونهن بڻجي ڦٽندي آهي. جي اهي ڏياٽيون اجهاڻيون ته پوء صديون اونداهيون ٿي وينديون ۽ پوء سونهن ۽ روشني ڏيڻ وارن جا هٿ هميشه وڍايا ويندا. وڏي پوڄاري هٿ جي اشاري سان پريان بيٺل پوڄارڻ ۽ ٻانهن کي اشارو ڏنو. هو اڳتي وڌيا ۽ سنڌوء کي کنڀي کڻي ويا. سنڌو دانهون ڪندي رهي، سارنگ جا هٿ نه وڍيو، سارنگ جي آڱرين جون ڏياٽيون نه وسايو. وڏي پوڄاريء گونجندڙ آواز ۾ چيو، ڌرتي ماء جي مرضي پوري ڪئي وڃي. سارنگ کي مورتيء جي اڳيان آندو ويو. هن جا ٻئي هٿ مورتيء جي اڳيان رکيل اڏيء تي رکيا ويا. ڪهاڙو چمڪيو ۽ رت اڏيء تان اڏامي مورتيء تي پيو. سارنگ دانهن ڪئي، وٽ کاڌا، لڇيو، ڦٿڪيو ۽ پوء بيهوش ٿي ويو. اوچتو گهوڙن جي هڻڪار ٿي. رڻ گجيو، راڙو ٿيو، ڪان ڪڙ ڪڙ ڪندا ڪکن ۾ لڳا، هر طرف دانهون، رڙيون، موت ئي موت. سايون ٻنيون سڙڻ لڳيون، رت ريلا ڪري وهي ڇڏيو. موهن شهر تي ڌارين حملو ڪيو هو.